شفت الخضري صمغيه تحية مجددة مشاهدينا الكرام في الجزء الثاني من برنامج كان كلوب. راح ندخل في المباراة الثانية في ضد السنغال مع كريم متمور اللي راح يطلع اليوم للطابلو pour nous expliquer un petit peu les points forts, les points faibles, comment joue cette équipe du Sénégal في انتظار حضور أو جابلو جاب لنا الطابلو. لي ريجيسور تاعنا اللي نحيوهم واللي بيلو يا اخي ان شاء الله ماشي كاميرا كاشي، هذا بيلو اللي دار حاله في الشيوخه تاع الشعبي تاع رمضان. كنت تشوفوا جمال، كنت تشوفوا هذا الحاله هو بدا بكي. تفضل كريم. Donc l'Algérie, nous on est en vert et le Sénégal est en rouge. Donc nous le dernier match on a joué, on a marqué le numéro dessus avec 4 défenseurs, un 6 qui était Adlen Guedjura, une ligne de niveau de 4 et puis un attaquant. Et le Sénégal a fait à peu près la même chose en jouant, c'est pas correct, c'est comme ça, en jouant avec une ligne de 4, un numéro 6, 2 milieux offensifs et 3 attaquants. Donc en 4-3-3, ou alors il y en a certains qui appellent ça le 4-1-4-1. Donc le dilemme pour le prochain match, et on a vu que le Sénégal a quand même statistiquement et passé souvent, et en tout cas trouvé les solutions du point de vue dans la construction par le milieu. Donc là, il va y avoir un vrai dilemme, et ça va être le dilemme que Jamel vous devra résoudre pour contenir le Sénégal, c'est la bataille du milieu. Parce que ce que le Kenya a fait, par exemple, pour contenir le milieu et nous obliger à passer par les côtés, eux, ils ont défendu comme ça. Ce qui fait qu'au milieu, on était un peu bloqué à chaque fois. Il y avait nos deux milieux, Ben Nasser et Fegouli, qui étaient pris au marquage. Et il y avait Adlen dans la construction qui était obligé de décrocher bas pour se démarquer de celui-là. Et le Sénégal, alors à voir s'ils vont s'adapter, mais s'ils continuent à jouer comme ils ont fait le dernier match, ils seront comme ça. Ce qui fait que quand on aura le ballon, c'est bien, on aura des solutions. Imaginons que le ballon soit ici, chez ce joueur-là, il aura des solutions pour jouer ici, parce que pour lui, ça sera difficile, parce que s'il vient vers là, du coup, ça crée une brèche ici. Après, on peut faire la passe par ici, par exemple. Mais la difficulté, ça sera plutôt quand on n'aura pas le ballon, quand eux auront le ballon. C'est-à-dire que si eux, ils ont le ballon ici, avec ce joueur-là, comment nous, on va défendre ici dans leur construction à eux? Parce que ça sera à qui d'aller défendre sur ce joueur-là, ça sera qui défendra sur ce joueur-là. Parce que Adlen Guedjura, s'il vient sur celui-là, ce joueur-là, il va se retrouver libre. J'avais mis où le ballon? Le ballon, il était ici. Oui. Donc ce joueur-là, il sera libre. Ou il y a celui-là aussi, c'est à qui de défendre? C'est à Benasser d'aller dessus, ou c'est à Fegouli. Donc ça, c'est des dilemmes à résoudre. Il y a plusieurs possibilités possibles. C'est-à-dire, je peux en donner une comme ça. C'est-à-dire qu'au moment de la perte du ballon, on peut dire par exemple à Fegouli d'aller en numéro 10 et qu'à Benasser il descende à côté, qu'on fasse comme ça pour bien les contenir. Ou alors, c'est du marquage de zone, c'est-à-dire que l'équipe soit bien regroupée pour pas laisser d'espace, c'est-à-dire empêcher l'intervalle de passe qu'on appelle l'intervalle de passe, c'est-à-dire que si ce joueur il est là et que ce joueur il essaye de le trouver là, que Benasser se met là. C'est vraiment plus compliqué, il faut vraiment beaucoup d'automatisme pour ça. Et je ne pense pas que ce sera la solution choisie. Mais en tout cas, voilà l'un des dilemmes que devra répondre... Après, il y a un autre dilemme, Karim, parce que les Sénégalais, quand ils font sortir le ballon... Il n'y a pas de souci. Parce que quand tu vois... Pardon. Il y a Salif Sané qui est blessé, il sera remplacé par Kouyaté. Ça, c'est la ligne de défense. Déjà une question, les attaquants, une question. Il y aura le retour de Sadio Mané. Qu'est-ce qui va changer? Après, lui, c'est des appels sans cesse dans le dos des défenseurs. Mais ce qui est très important pour revenir un peu, c'est vrai que Karim avait bien dit, c'est-à-dire que c'est la bataille du milieu de terrain. Il faudrait qu'on soit très performant dans la récupération. Quand on a le ballon, qui connaît le ballon, mais qu'est-ce que il y a toujours des solutions. À dire la différence, par rapport à d'autres équipes où le Sénégal, contre la Tanzanie, s'est imposé dans le jeu parce qu'il n'y a pas de technicité en face. Les joueurs, alhamdoulilah, sur le plan technique, mais par le replacement et l'abattage. Parce que les Sénégalais, quand il y a Nyang, ils jouent sur remise. Parce qu'il fait une passe, il y a toujours pour les deuxièmes ballons, il y a des milieux de terrain qui sortent. Ils mettent de bons ballons sur les attaquants. Ils sont grands de garde, que ce soit Nyang, ou Ismail Assar,
ou je sais pas, peut-être Sadio Mané ou la balle des Keita qui vont jouer. Et à chaque fois, ils jouent sur remise. Donc on les cherche et sur remise. Alors sur le deuxième ballon, est-ce que c'est ça? Donc il faut être très attentif dans la récupération. C'est tout. Après, sur le plan, je pense que dans la récupération et dans l'engagement physique, dans l'impact physique. Je pense que sur le premier match, Jamel l'a si bien dit, les Kenyans Hado qui nous ont obligés par moment à aller au tampon, on a répondu présent. Contre le Sénégal, peut-être 2 fois plus. Ça, c'est pour pouvoir contrer l'équipe sénégalaise. Mais comment on peut gagner ce match? Comment on peut marquer des buts contre le Sénégal? Nous, le plus important, c'est qu'alimenter Riyad Mahrez, Bagdad, Youssef, de bons ballons. Je crois le travail de percussion, Lidero Ben Nasser qui a été l'homme du match. Parfait. Et c'est simple. On n'a rien à dire. Il a été élu homme du match. Oumbad Sofiane Fourouli qui veut être une solution de percussion en Ghana. C'est très important. Adlan qui est là, qui est bien en place, il a fait un excellent travail. Pour la couverture, un excellent travail. Sauf que dans les 1 contre 1, il faut être très efficace, que ce soit Riyad ou le Youssef ou le Bagdad. C'est ça, c'est les 3 attaquants. Inch'Allah, ils sont bien alimentés et c'est eux qui peuvent faire la différence. Même Bad, on a trouvé des difficultés. On a surtout pas en balotte. Là, c'est sûr. Dans un 1 contre 1, c'est par terre, ballon par terre. Et là, on a souffert, on n'a pas trouvé, on n'a pas trouvé de solution dans le jeu, surtout balle au pied. Et sur la première véritable incursion de Youssef Attal, Youssef qui est très, il n'avait qu'un 1 contre 1. La première. Exactement. Il fallait provoquer. Et c'est ça le football Talium quand il n'y a pas de solution, même si on les a contournés à chaque fois. Mais la première véritable action d'Ijabat Penati, c'est le travail de Youssef Attal, 1 contre 1, très lourd. Et c'est la même chose, je pense. Oui, par rapport à Youssef Attal, parce qu'hier on parlait du travail des latéraux, où on aurait aimé les voir un peu plus. Et là, je peux expliquer pourquoi. Un peu moins Besbaini, Karim. Oui, mais pourquoi c'est pour eux, de toute façon, automatiquement difficile avec ce genre de composition pour eux de monter. Parce que ce soit par exemple de ce côté-là, ici, devant eux, ils ont déjà 2 joueurs qui sont dans ces zones-là. Donc, s'il veut monter, il a besoin d'espace. Si ce joueur-là, il ne peut pas rentrer parce qu'il y a déjà un joueur qui est là dans cette zone. Donc, c'est difficile pour lui de rentrer pour libérer l'espace, pour lui permettre à lui de monter. Donc, ça sera toujours compliqué quand on joue avec 2 numéros 8 pour les latéraux de monter. Ils pourront par moment, mais ils n'auront pas autant d'espace que si on jouait en 4-4-2 classique, avec comme ça, où ce joueur-là, il sera forcément obligé de rentrer de temps en temps pour avoir des ballons, et il libérera cet espace-là. Donc, c'est pour ça que là, on en a 4. On a 4 joueurs quasiment sur la même ligne, et du coup, ça manque d'espace un peu pour les latéraux pour leur permettre de monter. Ils en auront, il y en a forcément un moment ou un autre. En parlant des latéraux, Karim, est-ce que tu penses que Belmadi va reconduire Besbaini pour ce match contre le Sénégal? Je pense qu'il n'a pas de raison de changer. Il a été correct dans le jeu, il a été très correct, très simple. Enfin, pas pour Djamara, je dis. Oui, mais après, quand on a analysé les statistiques, il n'a pas été au diapason des autres. Mais il a fait le boulot. Il a fait descendre en deuxième mi-temps. Autant que Attal, finalement. Sauf que Attal, c'est des... Sauf qu'Attal était beaucoup plus percutant. Samir. d'après où شفت le Sénégal, je pense ما يبداوش هكذا يبداو هاك avec 2 récupérateurs هكذا. يلعبوا 2 récupérateurs هما ويديروا هذا هذه هما يلعبوا هكذا. ابار كاين دي فوا دي جوار دي ستار سامبوز على لي زونترينور دو ça c'était la dernière composition. يلعبوا لو سيستم 4-3 كلاسيك يلعب هكذا على حسب واش كيلعب في ليفربول هكذا يرجعوا ما يرجعوش يلعبوا هاك 3 ميليو تيران هادو مي هذا ما يقعدش هناك هذا يطلع يافونسيو يبريسيو كاع في 6 فهمتني هما السنغال يلعبوا هاك ها اللعب تاعهم مي اذا كان يشونجيو على جال ماني ينبوز لا تاكتيك تاع ليفربول يقول لهم انا تخرجني هذه بيان باسكو تعرف سي لا ستار هو اللي يدير لا ديفيرونس اي بان يخدموا له على حسابه بل ما يرجعش بزاف باسكو لا هذا اللي كوفريه نعم فوالا باش نقعد مع ليدي تاع سامير سي فري كو لي ميليو تيران الا شفنا في البريمي بوت تاع ليكيب سينيغالاز كاي هذاك كنت كان معايا كريم on a vu un peu la séquence je crois non la séquence du but qui a été refusée t'as vu le pressing il faut un pressing il se retrouve là c'est lui qui a fait la passe à Baldé donc c'est vrai qu'ils sont là mais dès qu'ils ont la possibilité de plonger c'est ça la différence par rapport à notre milieu à chaque fois qu'ils ont la possibilité de plonger d'amener de la supériorité numérique en attaque ils sont là donc il faut
faire barrière pour ne pas. حاجه برك نكمل لك برك واش قلت لك اذا كان اذا نو سي دي جوار كي امبوز مع لي زونتي تعرف يقول له انا خرجتني هذه لا تكتيك وسيرتو هو يسحقوا بزاف سي كوتي اوفونسيف هذا اللي يكوفريه بينا يلعبوا هكذا كاينه حاجه برك اذا كاينه لا ريسيت في هادو في لاباس يقدروا يريسيو لاباس في الانترفال جينا سهله باسكو تي فا إليميني 6 جوار في اون باس. نعم. فاروق تفضل. Ah oui. Après, en attendant, je veux dire, du point de vue de la tactique du Sénégal, c'est vrai qu'ils ont déjà utilisé plusieurs schémas différents. Et là, avec le match référence qu'ils ont, je ne sais pas s'ils vont changer ou pas, s'ils vont s'adapter à l'Algérie. يكملوا. خويا محمد انا نشوف باللي مش حيلعب بقديورا وحده هكذا. بالك راح يولي بالنسبه لك ضد السنغال راح يولي هكذا فغولي لا فغولي ولا بالناصر ا2 لا بالناصر في قديورا وفي غولي هنا باسكو لو بوان فور ديالهم سي بوكو بلو سي ماني دونك تخلي قديورا هنايا او محرز راح يلقى صعوبات بزاف مع سي سوا لاغيير غوشي ماني وحنا محرز نسحقوه بوكو بلو سي دوفون انا بوتيت راح يدير يلعب بالناصر قديورا بوكو بلوس هكذا راح باسكو قديورا راح تقدر يكون عنده واحد اللي راح يعاونو. الاوبسيون هذه سياها يعني سياها جمال قطر المالي باسكو باش تخلي محرز تخليه يكون فري في لي كونتر اتاك لينا ما لازمش راح انا خدم عليه انا جو بريفير يدخل بهكذايا نعرفوا بلايلي سي ان جوار اللي يحب يدخل في الشوك يجري كذا مي باركونت حنا البوان فور ديالنا لا ستار ديالنا سي محرز لازم بروتيجي والجهه اليمنى فيها عطال ونعرفوا في غولي البارح لي كونسين شفنا هادو سي دي كونسين تاع شفنا بلي في غولي اشاك فوا هو اللي يروح في الظهر هنا وشفنا بالناصر ا دو ريبريز ولا 3 ريبريز سون دو كولوار ديفيرون لي دو كولوار هادو الزوج خدموا بزاف سي دي كونسين شفنا هضرنا على لي لاتيرو يروحوا سي صح حنا شفنا كونت شفنا لي دو ميليو تيران اللي كانوا البارح سوا بالناصر يفيغولي بالناصر الى دوني لو بوت فيغولي الى دوني ان روتري تاع بوت بالليل لحق روتار تما سي حاجه اللي تما دي تخدمت في لونفيرمون مي دوك لونترينور شاك ماتش عنده يقدر يقعد بلي مام لي ميم 11 لي ميم جوار بي لو سيستيم يبدلوا فيزافي دوك السينيغال سي قلنا ماشي كينيا ونعرفوا انا دو بريفيرونس فا رونتري كوم سا بالك في غولي لي شفناه البارح هو اللي كان لو بلو فورم شفنا او ميليو تما يقدر يعاونهم مع دوما وبالناصر مش عنده مونديولو في ماتش كيما هذا لا نقولوا لي الجمال على بن سبعيني سي تري سامبل il va commencer le match. C'est tout simplement parce que Ismaïla Sarr هذاك يلعب معاه فيران لا فهمني كي قال لي سي با ايفيدون يبدا بن سبعيني كما قال كريم بور كيل كوز il va commencer بن سبعيني c'est ta raison Karim parce que déjà le joueur là son vis-à-vis joue dans le même club donc c'est plus facile les 11 ناصر ما راح يبدلوا مع جمال يدخل بنفس التشكيله ولكن دونك كان ايتا ديسبلي انا داخلين اسكو رايحين داخلين بور essayer de gérer, attendre un petit peu l'adversaire, ou là, est-ce qu'on va leur mettre un petit peu la pression dès le départ, de récupérer, etc. Je pense que tout ça, c'est un problème, une partie d'échec qu'il va avoir avec l'entraîneur. Entre Jamal Belmadi et Aliou Cissé. Déjà, ils sont du même quartier, je crois. Ça sera vraiment un match très intéressant sur ce point de vue-là, c'est ce qu'il faudra dire, et il y aura beaucoup de choses à analyser du point de vue tactique, de voir le plan de chaque équipe, et ouais, donc... Il y aura une tactique déjà, mais la même pour chaque match. Mais Karim, pardon, pour finir, la force de l'équipe sénégalaise, c'est que ça joue bien en attaque placée. On a discuté hier, tu as vu un peu les automatismes. Il y a beaucoup d'automatismes. Il faut essayer de casser les lignes ou de casser la transition, la connexion entre pour ne pas avoir Sané à chaque ballon. En termes de force. L'équipe algérienne a quand même des forces offensives. C'est sûr. Donc, هما قاعدين يديروا في حساباتهم. C'est sûr, c'est du 50-50. معلش حنا راح نطير للقاهرة، راح نربط الاتصال بزميل معاذ نمرودي اللي راهو متواجد مع مهدي ضحاك ربما ليعطينا آخر أخبار وبرنامج المنتخب الوطني من المباراة السنغال بعد 3 أيام فقط.
نعم، تحية لك زميلي محمد ولكل ضيوفك الكرام ولكل مشاهدي قناة نوميديا. تغطيتنا للحدث الإفريقي لا تزال متواصلة ومن هنا من قلب القاهرة وعلى ضفاف نهر النيل، ويقابلني فندق الماريوت أين يقيم نجوم الأفارقة الذين تلقوا الدعوة من قبل الاتحاد الإفريقي، على غرار حجي ديوف، على غرار سامويل إيتو، على غرار خليل فاديغا الذين التقيناهم قبل قليل وتابعنا معهم مباراة تونس وأنغولا. قبل الحديث عن مواجهة اليوم نتحدث عن برنامج المنتخب الوطني الجزائري اليوم، حيث أجرت العناصر الاحتياطية حصة تدريبية بمشاركة جميع العناصر حتى التي دخلت كبديلة يوم أمس، على غير إبراهيمي دولور وكذلك مهدي عبيد، فيما شارك في النيران من الأساسيين الحارس وهاب رئيس مبولحي. أما العناصر الأساسية فقد بقيت في الفندق أين يقيم المنتخب، حيث قامت بحصة استرخائية كانت للاسترجاع بعد التعب الذي نال منها يوم أمس بعد المواجهة الكبيرة التي خاضوها أمام المنتخب الكيني، وحيث يتطلب اليوم المزيد من الاسترجاع أمام العناصر قبل المباراة المهمة أمام المنتخب السنغالي. وللحديث أكثر عن الحالة التي يتواجد فيها اللاعبون بعد المباراة يحضر معي الإعلامي مهدي ضحاك الذي يرافقنا هنا في القاهرة لتغطية هذا الحدث. مهدي ضحاك، كيف بدت لك العناصر الوطنية خاصة الاحتياطية، ولو أنه لا يوجد فرق بين العناصر الاحتياطية والعناصر الأساسية؟ شفنا يعني الفريق جيد، يعني نقولوا في كل لي كومبارتيمون، في الدفاع، في الهجوم، ولا حتى في وسط الميدان اللي كنا خايفين، يعني بنا بلي ما كان عندنا صعوبات، ما نعرفوش لاعبين الاساسيين 100%. شفنا يعني لاعب كما بن ناصر يعني دار لعب يعني مباراة ممتازة جدا. شفنا يعني بعض حتى اللي دخلوا يعني لاعبين كما ابراهيمي دخل، يعني شاف بلي بلايلي يعني راهو اسس في المكان ديالو. ابراهيمي حاب يرجع، يعني كما نقولوا لا كونكورونس هنايا، حتى اوندي دولور وجوده غير في الاحتياط خلى يعني بونجاح يزيد يعني يلعب نقولوا شجعوا اونكور بلوس. يعني الان نقولوا بلي الفريق الوطني دخل بصفه شابه بزاف، يعني رسميا في البطوله. نشوفوا اليوم بلي جمال بالماضي كان ربما الناس يقولوا انه سعيد بعد الاداء، لكن انا اعتقد انه ربما هو سعيد وحذر في نفس الوقت. وهل جمال بالماضي اليوم وجد التوليفه المناسبه بما انه عنده عناصر احتياطيه قادر انه يعول عليها في المباريات المقبله، خاصه وانه المشوار لا يزال طويل ومباريات صعبه تنتظر المنتخب؟ صح، هو كان خايف، يعني كان خايف جدا من المباراه هذه. المباراه الاولى تكلم كثير عليها، المباراه الاولى هي راح يعني تقدر يعني تعمل ضغوطات على الفريق، وجاز يعني جازت مليح، ربحنا فزنا 2-0. اللاعبين كانوا مرتاحين، شاف كما قلت يعني باللي عنده لاعبين حتى في الاحتياط. يعني الان دخل كما كان ينوم، يعني يدخل في هذا الكاس، او دخل كما كان يتمنى، دخل في هذا الكاس. والان يعني لعب له الان بقات المباراه الجايه ضد السنغال، ولكن حضرها بالامكن باحسن، يعني افضل حاجه اللي كان يقدر يديرها هو كان الفوز، والان يقدر يحضرها بكل سهوله. يعني اكيد زميلي محمد، المنتخب الوطني الجزائري تنتظره غدا. نقول أنه سيدخل في فترة الجد والتحضير لمباراة السنغال غدا بحصة تدريبية ستكون مفتوحة الربع ساعة الأولى منها لرجال الإعلام، ستكون في تمام الساعة 6 بالتوقيت المصري، هنا الساعة 5 بالتوقيت الجزائري. كيف ستكون ربما مع زميلي مهدي، كيف ستكون تحضيرات اليوم جمال بالماضي؟ هل سيغير، هل سيبني خطته على حساب خطة المنافس، بما أن المنتخب السنغالي منتخب كتاب مفتوح، المنتخب الجزائري كتاب مفتوح، لكل مدرب لا يوجد ما يخفيه. ونشوف بلي هناك عناصر ستغيب عن التشكيلة السنغالية، عناصر مؤثرة غير المدافع صاليف صاني اللي يعني يصوتي بليسي على الدقيقة 24. يعني عندهم يعني رجوع ساديو ماني، ولكن احنا من جهتنا يوم قبل يعني المباراة ضد كينيا ما كناش على بالنا شكون راح يلعب في وسط الميدان. والآن شفنا بعد يعني مباراة بن ناصر كما تكلمت مقبل باللي عندنا لاعب
اللي راهو ممكن الان يقدر يولي اساسي يعني. الان يمكن عندنا باقيه فقط يعني بين قديوره وعبيد. يعني هذا هو يعني الحاجه اللي تبقى، ويعني التغيير اللي يمكن يقدر يكون يعني بين مباراه كينيا والسنغال على حسب يعني تشكيله السنغال، على حسب يعني فريق السنغال. ممكن في الدفاع ممكن يلعب بين فارس وبن سمعيني، ولكن لن اظن ان عنده التشكيله راهي اليوم 95% يعني باينه. نظن ما راحش يغير يعني كثير. محمد، لو نتكلم عن المنافسين، بما انه لا يقتصر على المجموعه، المنتخب الوطني يطمح للذهاب بعيدا. معي الزميل مهدي. بمباريات اليوم المنتخب الايفواري وجد صعوبه في الفوز، المنتخب التونسي تعادل بعدما كان فائز على منتخب انغولا، والمنتخب المالي نقول انه هو من حقق الاهم وتمكن من الفوز واظهر قوته، اظهر بان اختيار جمال بلماضي لمالي كمنافس للتحضير لهذه المنافسة كان خيارا صائبا. كما قال يعني البارح والايام من قبلها جمال بلماضي، كل توت لي زيكيب كامل الكبار لقاو صعوبات، حتى شفناها اليوم يعني. حتى الكوت ديفوار ربح 1-0 فقط. تونس وتعادلت يعني في اليوم في المباراة تاعها يعني. صح كل وسجلت من ضربة جزاء امام انغولا. ضربة جزاء يعني. شفنا الفريق الجزائري والفريق السنغالي الان راهم يعني الافضل في الكاس، وما يدخلوا لو ميو اونتري في لا كومبيتيسيون. دونك شفنا يعني كل لي برينسيبال لي زيكيب وين راهم يعني. حتى الفريق المصري لقى دي ديفيكولتي حتى ولا الكاس راهو عنده في بلاده يعني. نقولوا بلي الان حنا دخلنا مليح الحمد لله كي نشوفوا المنافسين الاخرين، وان شاء الله نشوفوا يعني المباراه الثانيه مع ضد السنغال يبان يعني الحق علينا. اكيد. شكرا زميلي مهدي، شكرا زميلي محمد. كان هذا ما لدينا. عودة إليكم إلى البلاطو، ونتمنى حظا موفقا للمنتخب الوطني في مباراته أمام المنتخب السنغالي، والتي في حال الفوز بها سيضمن تأهله رسميا إلى الدور الثمن النهائي. دوري نشكرك معاذ المرودي ومهدي ضحاك، بالإضافة إلى فيصل عساس مبعوثي قناة نوميديا إلى القاهرة لتغطية كأس إفريقيا للأمم. كنا نتكلم على نصر بويش، كنا نتكلم على المباراة والتحضير للمباراة بهذه الأهمية أمام منتخب السنغال. يعني ما راحش تلعب فقط للتأهل، لكن راح تلعب باش تفرض روحك على منافس قوي، واحد من أكبر المرشحين للفوز بهذا الكأس، كأس إفريقيا للأمم. قبل مباريات مثل هذه تبدا حرب بسيكولوجيه بين المدربين يعرفوا بعضهم مليح، جمال بلماضي وساديو واليو سيسي. وحتى يعني من ناحيه السنغال بدات الحرب البسيكولوجيه. كاين لاعبين يقال انهم ما راحش يلعبوا المباراه، اشياء يعني تخرج من انفورماسيون. اليو سيسي اللي غير ربما لو ديسكور تاعو، بدا يقول انه انا يعني السنغال ولا مره فازت بكاس افريقيا، احنا ماناش مرشحين بقوه للفوز بهذا الدورة. الجزائر هي اللي راهي مرشحة رقم 1 للتأهل في المركز الأول. الحرب البسيكولوجية هذه اللي بدات بين المنتخب السنغالي والمنتخب الجزائري. اكيد. مي واش قال فاروق في بدايه الحصه انه لكل الفريقين حتى ولو السنغال ستا موندياليست والفريق الجزائري يبقى الفريق الجزائري. كما نقولوا انا توجور نقارنها بالفريق الارجنتيني في الكونميبول. كل يوم نقولوا الفريق الارجنتيني ولا حيفوز بكاس امريكا، لكن يفوز بها البرازيل. الجزائر كيف شاك ايديسيون نقولوا احنا الجزائر احنا فافوري، لكن في النهايه ربما ما نجوزوش الدور الاول. كان مزمور يضحك. عجبتك تا كومبري ان بو. ابخي بون الحرب النفسيه نقول لك والله غير اليوم المعيار هو هذا اللقاء. الفريق الجزائري لازم باش يفرض نفسه لو بلو لوان بوسيبل. جو بونس هذا هو اللقاء، يدير اللقاء حتى ولو ما نفوزوش نتفاهموا. هو في الاداء ديجا، في الاداء تدير نقطه برك راح تتاهل على كل حال. لكن هذا اللقاء راح يكون هو المقياس تاع الفريق تاعنا. ما نتكلمش على ماتش ريفيرونس لانه ما نقدرش دون كومبيتيسيون هذه نقول لك ماتش ريفيرونس سي فو، لكن
نشوفوا لاتيتود تاع اللاعبين تاعنا. ماتش ريفيرونس لما نتكلم على مشروع لا. على لو شونتي على يعني الورشه اللي بداها جمال بالماضي ماشي في الدوره فقط. نعم لا الماتش يا دي ماتش في الطوغو يفو لو دير باش تسجل اهداف خارج الميدان. الطوغو والسنغال كيف لا ما عليه دون دي كونديسيون تيران سانتيتيك تاع 1920 يفو لو دير با بوسيبل انت تفوز. لكن لا حبيت نقول لك اليوم لقاء السنغال هذا دون سون انسومبل حتى النتيجه بون حتى ولو تدي نقطه برك نحب نشوفوا الاداء. الى الاداء تاعك كان لاباس به اداء ممتاز نظن انه راح يفتح لنا الباب باش نمشيو ابعد حد ممكن. هذا ما نتمناو. كريم تمر هل اسكو tu crois à la guerre psychologique avant des matchs pareils? Allié un peu quelque part forcément avec les médias, les joueurs, les joueurs sont plus dans une bulle où ils se concentrent sur eux, ce qu'ils ont à faire, sur les consignes que le coach lui donne, plutôt que d'essayer d'aller voir ce qui se passe dans les médias. S'il regarde quelque chose, peut-être qu'il regarde un peu sa note ou les critiques que lui il a eues, mais pas après sur les favoris, qui, quoi, comment. Lui, il est dans sa bulle. Et en même temps, là, ils sont tellement occupés parce que ça va passer tellement vite là les 3 jours quand on est concerné par le prochain match qu'on n'a même pas le temps de porter attention. Après, si je peux juste permettre de rebondir sur ce qu'il a dit, la référence, le match en lui-même ne l'est pas, mais comment ils ont l'état d'esprit dans lequel ils sont rentrés dans le match, ça peut être une référence. Le début, mais pas le match dans sa totalité. Mais la façon dont ils sont rentrés, s'ils arrivent à faire le même début de match et rentrer avec le même état d'esprit contre le Sénégal, ça sera déjà un bon début. L'Algérie-Côte d'Ivoire en 2010, c'était le match référence de l'équipe nationale. C'est vrai, mais si vous regardez, on a pris un but au bout de 2 minutes. Au bout de 2 minutes, on s'est pris un but. Ils nous ont mis un contre. Et après, voilà, on a su continuer à jouer. Puis on n'est pas sorti de notre match. Mais après le match en lui-même, là, oui, c'est une référence, c'est en tout cas pour notre génération. Samir. صح المدرب تاع السنغال ماهوش غلط واش هضر ماهوش حرب عالميه وكذا. صح الفريق تاعو ماهوش الفريق اللي مسيطر على افريقيا ولا سي فري رقم 1 في ترتيب فيفا. رقم 1 في ترتيب فيفا. نعم هذو احصائيات نورمال. بوتيتر الفريق اللي راه اون فورم اكتيالمون بالك في هذو في 6 موا 7 موا تولا السنغال كل ايديسيون يديروا بون ايكيب مي يفوتوا ديما كوتي. هذا هو احنا النتائج معاهم بالك احنا مسيطرين عليهم في السنوات الاخيره. احنا ضربة نور تاعهم من ناحيه الارقام دائما نفوز ضربة نور تاعهم. ما عندهم حتى تاريخ هما في كاس افريقيا في علمك. وحنا فزنا حتى تاريخ. وحنا فزنا بكاس افريقيا. احنا فزنا هما ما فازوش. السنغال عندنا واحده فوالا. السنغال احسن لو ميور باركور معليش لقب هذا هو. ناصر حنا نهضروا دوكا واش رانا حاضرين نشوف السنغال ما نرجعوهمش دوك نقعدوا حنا السنغال راهم دوكا راهم لي ريفيرونس في لافريك راهم نيميرو 1 عندهم لي ميور جوار ورانا حنا تقول لي طونغو سيتي ماتش كيما تاع 2002 وعندهم لي ميور جوار عندهم لي ميور عندهم 2 ميور جوار راهم او موند في البوست ديالهم سواء ماني ولا كايتا ولا كوليبالي. نعم ما تقوليش السنغال ماهيش 2002. لا السنغال عندهم تري بون ايكيب 2002 الجيل هذاك رائع هذاك. فوالا ليكيب دو فرونس شامبيون 2002 كان 2002 يا في الكاميرون يا في دافيدو كارتيالمو في لافريك راهم كنت تبعت شويه التحضير تاعهم بالك. انا جو بونس كو الهضره هذه راهي يوجه فيها الحاج ضيوف فوالا الحاج ضيوف هو اللي جو بونس هو اللي دار عليهم الضغط على الفريق هذا هو راه يعاود يرجع الهضره. فريق شاب فريق راه تقول بلي راه الاول في فيفا فريق اللي الى دوميني بالك راه اون فورم في هذو 6 موات ولا مي هذو ماهوش معايير بانك تكون مرشح الاول. نو انا جو بونس كو المنتخب السنغالي ما عندهمش ثقافه الالقاب. نور حبيت نسقسيك اسمح لي كيفاش ترشح فريق خليك تقول لي ما عندوش باش يرشحوه كيفاش ترشحوه؟ زومبيا كترشح زومبيا نو خلينا زومبيا داتها اكسيدون ترشح افون لا كومبيتيسيون. نتايا كاين فرق كاين مصر كاين كذا السنغال ترشحها ولا ما ترشحهاش؟ ما نرشحهاش مع الاولين. نتايا اي مرشح باسكو على بالي بلي ما عندوش على حسب لو باركور ما عندوش سبرينت باش نعرف انت السنغال ترشحها لا في الكومبيتيسيون ترشحها ولا ما ترشحهاش ماشي نهضروا تاريخيا نهضروا دوك لا كومبيتيسيون جوج الكاميرون جوج ليجيبت قبل ولكن حاليا افكتيفمون ليكيب راهي مليحه على ليكيب تاع نيجيريا لعبت مع البيراندي شفتهم وي موان صح موان بصح دون كيفاش سيروا اللقاء
حتى ولو الفريق بولندي كما قال سمير بتات ايتي بلو بري لحقوا لي بيت اكثر منهم. راح تشوف لو ميتي فريق اللي ربما راح يروح بعيد، خلوهم يلعبوا جاتهم اون اوكازيون فوار دوز اوكازيون بون كوتشينغ فازوا باللقاء نيجيريا سون اون ايتون باسيون. تحس لي بلي فريق ما عنده شغل. والسينيغال كيفاش ميتي السينيغال كيفاش شفتو؟ لا السينيغال موين. انا كي شفت انا تبليس هذاك صاني شفت. اسمحوا لي جماعه يعني منتخب اللي يحتل المركز الاول في ترتيب الفيفا على المستوى الافريقي. هذا قال لك ماشي ما نرشحوش. ما قلناش ما نرشحوش. لا قلت لي ما نرشحوش. لا انا قلت لك الدوره هذه هو قال على التقاليد. نهضروا على الدوره ما نهضرش تقاليد. نهضر الدوره الاول معليش الاول نهضر الدوره راه المرشح رقم واحد. لا مش رقم واحد. شكون المرشح رقم واحد بالنسبه لك سمير؟ انا بول المرشح رقم واحد يكون الفايز باللقب النسخه اللي فاتت الكاميرون مع المنتخب المصري والمغربي. هذو ثلاثه. فاروق يا ماشي ما قلنا السينيغال كاين ليجيبت هادو كاين الكوت ديفوار هادو ما كاين بزاف. مام الجيريان نرشحهم بعد العين مع الجزائر واحد ما هضر عليه. لا مام الجيريان نرشحهم. بصح باش ترجع السينيغال ماهوش مرشح اسمح لي. راح نبقاو نتكلم على كاس افريقيا وعلى المنتخب الوطني وعلى المباريات. مي سي با ان مونيمون سي با مونيمون. ما نتكلم على اليوسيسي راه يدير حساباته قايل صفحه اشاريه مره اخرى. صفحه اشاريه مشاهدينا الكرام ابقاو معنا.